салом алейкум бародарое ки дар омадаин эфирда. Салом алейкум бародаро. хеле буд ки эфир намекардем. хостем як эфир кинем ку бародароро пурсем чӣ ҳол доранд, ай ҳолтон як хабардор шем. алейкум салом бародар, алейкум салом. созен хубе, саломатиё, зиндагиё, хонагиё ҳама хубе иншоалло. эфир камтар дер дар омадем рости гап. мана фикр мекунам ченда мардумоли пеш шӯжи хов рафтагие як камтар дер дар омадем эфир. мана иншоалло ки бодо фарга ҳаракат мекунем ба барвақти бидроем ки қатъи бародаро ҳам суҳбат шем. ана охирон эфирма агар хато накунам як 2 моҳ пеш кардагиям. ҳамин хеле тасмим гирифтем ки баъди каналмон соз шидан будем бора барқарор карданмон як эфир кинем, бародаро қатъи як ҳам суҳбат шем. мо ҳам ранги шумо води дар ғарибием гуфти гапҳо як ҳам суҳбат шем бо хубайда. пеш вақт эфиром да як 300 нафар то 400 нафар медромад. баъди якчанд вақтае ки дига баромад накардестем чота эфир да одам камай ё ин ки аз сабаби ки мардум ҳама ховай да и вақти соат аяму ҳисобай ба фикрам ҳама да ичен ховай ба фикрам набоша ба ками камаш 80 то 100 нафар ба ками камаш эфир да медромадам суҳбат мешидем. мегӯм ку як 2 моҳ шид ки ма ана бигем ки эфир накардам. хай қариб як моҳ сабабша гуфтам ки ана канали ютубмон ай телефонмон нест шида буд. ҳамин сабаб ӯ як моҳи дигаш просто вақт нашид эфир кунем. рамазон оддил та хов надорӣ? соати чанд шояд соат 1 шаб шидеста ти хов надорӣ?
علیکم السلام برادر، علیکم السلام. خدا را شکر همه سوز همه خوبی همه خونه دادم گرفتیم با پگه انشاءالله که با کار داریم ساعت 4 بعد یابید کروچی 4 بیگه تو 12 شب 8 ساعت کار داریم یا 2 هفته اکه دام گرفتیم اکه بس انا با время توجیکستان بگیریم اگر ساعت 6 بیگه توجیکستان تو ساعتی 10 شب کروچی 8 ساعت کار داریم ای پگه انشاءالله با خفه کار بور رمضان دل خوره ای خوره ما را بگوی خیلی وقتی برای خواب رفتن بسیار وقت داریم کیف رمو خواب میریم خوره اوجه 10 نفر فیرده است اگر همه یک تایی لایک بزنین اگر انشالله که با دیگه برادران خبردار میشوند میدونن فیر مونده هم صحبت میشیم همه دیگه تایی لایک همون برادران دیگه برادران خبردار شوند بدرون فیرده هم صحبت شیم یگان نیم ساعت یگان خیلی فیرده هم صحبت شیم بعد فیلم با میکشیم آخه کو یگان سوال یگان چی بتین و گپ زنم آخه درباره چی گپ زنم دیگه کو یگان چی باشه بپرسیم ما جواب بتیم درباره یگان چی گپ زنم دیگه این عوض چی گپ زنم نه یکی جای روز کار ده نبودم یه روز خونه ده 2 هفته شد قریب خونه ده خلاصه برادرها آدم کم هم باشه انا راستی گپ ای
همین ناو ترکیه آمدن و یاد چی را میگم. همین وقت ما دیروز چی رفتم طرف شهر رفتم راستی همین شهری که قرار داریم راستی از خیلی وقت گرم شده با خدا قسم میره که فکر میکنی عموما در یک کشوری که بگویم مسلمان باشه در ایتری توچکه نیستی. من یکم بر وقتی اومدم راستی انا ماه فеврал بود 2020 یکم باری که اومده بودم با ماه اگر خطا نکنم ماه اپریل بود مای بود فеврал مارت اپریل با فکر ماه اپریل بود که کرونا ویروس ایجاد شد. انا ما رای کار جواب دادن وقتی تویستان شدن در حالا که با کار سر کردیم انا بگم که یکم بار طرف بحر ایکوس ساحل رفتیم باور کنیم ما همی قشه پیش یکم بار ترکیه آمدن سال 2018 اون وقتا میدونستم که ترکیه هم مثال یک کشور مسلمانی ایده. وقتی آمدم همون بحر رفتم باور میکنه دیگه اعتقادم کم شد بگم نسبت به مسلمان بودن دیگه چیزا راست دیگه یکم ترچی شد. انا حساب لباس پوشی و اگه خیلی جد بگیریم دموکراتی هست آدم یه سطر میکنه مثال جوب که محکمه آدم یه سطر که پولنی بگیم گل یعنی لوچه بگیم شوه تا همی تحپوش کچه دا گشته سا هیچ که کارش نداره. همی دیروز وقت شهر رفتم خرید کنی حالا که وقت گرم شده بگیم ای کودک سرکگی تو شوهردار شوهرش قطیشه مثال لباسای میپوشن که دجی اروسا و امریکانسا بگیم نمیپوشه اگر خطا نمیکنم ده بگیم همه جاشون در بیرون میتوه میبینی همه جاشون یکم بار اومدنم در خاطرم اومد که یکم بار اومدم ما حیران شدم گفتم اینجا مسلمانی کشور مسلمانی نیسته خودم در خودم پروست همی خیلی چی کردم ده گفتم اینجا مسلمانی چی خیلی یا امریکا ویرس خیر از سیارن میدونم که ما رفتگی دیدگیم خلاصه که فکرم پروست همی چیز درف ما گفتم مثال ما همیشه چیز فهمیدم که ترکیه مثال مسلمانان همش پشتی یک 98-99% بگیم مسلمان هست نه که خیلی وقتی تابستان میشود اگر خطا نکنه همین شهری که ما اگر منطقه شهر خیلی شاید انعوض شهری که ما قرار داریم اروپا نیمه بگیم همین ترکیه باز استانبول یک قسمش آزیا داخل میشود طرف سوریه و عراق نه طرف ایرانی طرفش تریتوری آزیا داخل میشود گرانیسه گریتسیا و انا بلغاریا طرفش اروپا اینمو گرانیسه همی چی ده بلغاریا گریتسیا همی طرف ده ما اروپاش ده خلاصه که باور میکنین همین حیران میمونید دیدم برابر میگوی نه ما کشور مسلمانی در نیست مقصد ما برین کشور مسلمانی هم تماما فکر دیگه میشود اگه خیلی ما با یگان چی کار ندارم گوری همش بگیم جدوی همه کارشو ندارم پروست چیشده حیرانم که باور میکنی دیدم برابر میگوی نه روسیه در خیلی هسته نه در امریکا نه در گرمانیا نه در دیگه جو با خدا حیران میمونی بگم که قریب که لچم کنی همین تماما بگم قریب که لباس ندارم اگه شوش قطیشه دبر شاید قطیشوش مثال همه جوش در بیرون همه جوش هم میبینی هیچ که کار ندارم مثال آدمی شسته که انا بگم که هیجاب کدگی همش محکم دخترای محکمان مثال نمازخان و چیم انا بعد ایجا باید چی داره که بچه های جا مثال بعضش هسته که انا چه خیلی بگم نخوناشون لک میکنن مثال تا که با انا بعد خوشاشون هم میچینن نه خیلی گپ چپه مثال حکم میگم که ما طرف اروپا نیمه داریم و به خاطر لبوی شیره جا میبینی کروچی باور کنه همون یکم باری که ما بودم همین بسیار چیزاش با خدا خستم میکنم حتی خودم شاک در غلطی دم گفتم همین قیه که من میدونستم ترکیه کشوری مسلمانی های مثال نه که خیلی که
او زمین توجیکستان خودمون ممکن با ایو در بدتراش هم دیده شود اکتر شنبه. ما به یگان ملت به یگان شکر ندارم. از همه جو همه کشورهای مسلمانی عربستان بینید که مرکز اسلامی بگیم چی کارا کردستن و با کمبود کی دیگه کشورها ها زمین کدام کشور برای ازبکستان و شام قرقیزستان تاجیکستان و افغانستان هر یک کشوری که برای این خیلی آدمو هست بگیم این خیلی کار بر هست دلو بوی جو هست نه که اینجا با تماما فکر میکنم فرق میکنم این جمعی به خدا کو بگیم کم تر دیلت چی میشوده دیلت میمونه خیلی توکل همش به خدا. بعضی آدم میدونم که هواس میکنن که ترکیه بریم من خدا را شکر 2020 مثال میرم بگیم رفیق شناس زیاد دارم اینجا ده این همی قشنگ میگم که این الله شاهده همی میگم یک بله یک کدمانم بتنده اما هفتوی گرمی هم تاجیکستان با شما دهخانی گرمی هفتوی همونجا ده با شما ده برن کشورم نه این والله قسم روسته که خودتون میدونه این پس زدن است میدونه که در تاجیکستان مثال اویلیک $80 $100 خوب $150 این بگذار $200 خیلی استرویکو ده هست شاید $400-500 هست خیلی در جیزنم یکم بار استرویکا کار نکده مردکیگه اکه ما با او $100 $120 به خیلی من زندگی ما پیش بردن نمیتونم الحمدلله جمعه گیرم $700-800 بعضی وقت میشوه زیادی کار میکنه اضافه کاری تا $1000 راستی گپ کار میکنم کار ما 8 ساعت روز یک شنبه و دیگه ما بدونم همی خیلی کار اگر در تاجیکستان باشه ادی اقل مرا 4000 بته با خدا قسم ما تاجیکستان نمیبرم نیمی همی معاش همیجا ما بته ما تاجیکستان قدم بره نمیکنم اگر نتایی یک ماه در 100,000 سوم بتن 1000 که نکنی وطن ای با خدا هیچ کاره نمیفوره که ای وطنش دور شوه برادرو همون مجبور میبرویم راستی ای فر نداره گرمانیا ترکیه هر جایی که میریم ای مجبوری میریم اکیره همون بتون میدونین نه که بخواست یا الله که خودمون هم پیش رفتیم در یگان سالک دیگه انشالله بخواست یا الله شاید که دیگه ملت ها با تاجیکستان کار کنیم یا معاشا هم خوب میشه فقط صبر کنیم انشالله خودمون صبر کنیم آینده در فرزندامون انشالله که محتاج هر ملت نمیشه و وطن آباد چیده سر بخواست الله مهربان دیده اینکه پیشروی گفتی گپار رنگی که خیلی یک اوی دریا چه خیلی تیز میره و کو همین خیلی رشد کرده است بگیم بخواست الله که کارخانه های کلان ساخته استن بعد یگان سال انشاءالله که میبینی که معاشا هم خوب شید همش با بخواست الله خوب میشود ای همه در بایگری ما و شما در وطن چیه صلح آزادی و همه چیه انشاءالله که همین صلح هست پیشروی هم انشاءالله که میشود فقط صبر کردن در کار برادرو چی در غریبی هر کشور ده هستن فقط صبر کردن در کار دیگهش بخواست الله مهربان میشود ما مکین همی بیرون وطن آمده ایم کیرم میفوره پیش پدر مادر زن و فرزند مثال خش تبار دور باشه یگان کس نمیفوره خیلی ما هم زیغ میشیم برای که در اینجا 300 تا زیاد ترکا اندابایمون یک تاجیک خودم تا قیم مثال خیلی الحمدلله همی تلیفون هم هست خونه گپ میزنی با خیلی دیلت روشن میشود بعضی وقت همی زیغ میشیم میریم طرف شهر یک گفتی چی که پرگل کمه که همه گردیم سورسه با میویم خیلی همی کم تر زیغ شدیم گفتیم ببرویم همی افیر ده یک کم تر خطی برادرها هم صحبت شیم خلاص دیگه برادرها که ما امید زیاد دارم که انشالله بخواست الله وطنمون روز به روز رشد کرده است انشالله هر روز کارخانه های نو به نو تجارت های خوب شده است انشالله در مدت کوتاه انشالله که معاشا هم خوب میشود دیگه برادرامون در هر کشوری که مهاجرت ده میتونه که بیاینه در وطن کار کنن وطن خودمون ده
فقط صبر کردن در کار برادران. اگه این خیلی که برادران ما در اوج خفتن شد ساعت 2:40 شکسته 2:38. برادران پناهتون بخدا با انشالله که افیر دهید اوج وقت خفتن شد.